إلهي بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة يا أمير المؤمنين أدركني أن صدقاء بدم المظلوم يا مولانا صاحب الأسر والأمر والزمان أدركني ولا تهلكني بحق جدتك فاطمة الزهراء رب صلی علی محمد و آل محمد واجل فرجا قائم آل محمد باواز بلند صلوات صلی علی محمد صلوات پڑھنا عظیم عبادت ہے عبادت سمجھ کے ایک بار پھر صلوات کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی میرے واجب الاحترام ممبر تے موجود ہیں زیادہ دیر تو درمیان حائل نہ تھیواں ایک نظم دیا چار سترہ ممبر اپنے بزرگوں دے حوالے علی ہے کامل علی ہے اکمل علی ہے اعلی علی ولی ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں علی ہے کامل علی ہے اکمل علی ہے اعلی علی ولی ہے تو کیا بولے سے علی دا ہم سارے کملہ ملا علی علی ہے علی ہے رب الاولاد پیارا علی محمد دی اکھ دا تارا علی ضعیفہ دی ہے تسلی علی ہے بیچارے آن دا چارا علی ہے غیرت مندان دا مولا علی ہے جرت مندان دا نارا علی دا ناما گلی گلی ہے علی دا نارا چھلی چھلی ہے تو کیا گل ایسے علی دا ہم سارے کملا ملا علی علی ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں علی دا پایا کہیں نہ پایا علی خدا دے ہے گھر دا جایا علی دا جوڑا بطول جوڑے علی دا ہے جبرائیل دایا علی خدا دا نیک بندہ ججر کو بڑھے خدا دکھایا نبی دی منشا خدا دی مرضی علی دے نندران دے وچ پلیے تو کیا گلے سے علی دا ہم سارے کملہ ملا علی علی ہے